الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، مرچیگیں حدیث واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ عظیمیں اور مبارکیں دعا ایں۔ و اے دعا یک بلاہیں معنی داریت۔ آ ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دعایاں چہ یک دعائے ہمے بیتگ، اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك۔ اے اللہ، منا پناہ بدے، من زوال نعمتك، تئی نعمتانی زوال ءَ چہ، تئی نعمتانی روگ، تئی نعمتانی ہلاس۔ یعنی وتی نعمت ءَ اللہ چہ منی سرا دیر مکن۔ اللہ جل جلالہ ءِ نعمت بے حساب ءَ، دنیا ءِ و آخرت ءِ۔ بلاہیں بلاہیں عظیم نعمت اللہ رب ءِ، پاک پروردگار ءِ، آنی شکر، اے یک قسمے تو شکر ادا کنگا ئے کہ اللہ ءِ نعمتاں تو اللہ ءِ طرفا نسبت کنئے اور گشئے اللہ تئی نعمتاں، تئی نعمتانی زوالی، تئی نعمتانی روگ، اے چیز ءَ چہ منا پناہ بدے، یعنی تئی نعمتاں وتیگاں منی سرا ہر وقتا بکن، پچ مگر۔ تو اللہ ءِ نعمت باز اَں۔ یک شخصے ات سلف صالحینانی کرا یکے ءَ جست کو، شمنا اے نیستیں، اے نیستیں، آ نیستیں، ہنچو کہ مردماں عادت کتا ہر وقتا ہمے چیز ءِ گپ جنگ۔ تو اللہ ءِ نعمت ءِ ناشکری اے۔ گوشتی تو اے چم کہ ہستیں، ایشی ءَ تو 100,000، یعنی 100,000 دینار ءِ مقابلہ ءَ تو ایشی ءَ کستیں دیئے، اے چم ءَ آئی گونا شر انت، دگہ 100,000 دینار تو وتی دستا دیئے، شی اناں، پادا شی اناں۔ نعمت یاد کنائینت اللہ ءَ۔ گوشی نعمتاں کہ شانی مقابلہ ءَ تو، یعنی لکھانی حساب ءَ دینار دیگ واسطہ، زیرگ واسطہ تیار نہ ئے۔ بلاہیں نعمت، اللہ ءِ شکر ءَ بگر۔ وتحول عافيتك، وتحول عافيتك۔ اور اے اللہ تئی عافیت و صحت کہ تو داتا، اشی ءَ بدل مکن۔ من پناہ لوٹاں۔ اے صحت داتا، اشی ءَ بدل مکن پہ بیماری ءَ۔ یعنی بیماری ءَ چہ پناہ لوٹاں۔ اے دعا ءِ دومی حصہ ایں۔ وفجاءة نقمتك، اور ہمے پیما اللہ تئی یک اناگہیں گرگ و عذاب ءَ منا پناہ بدے، یک اچانک، پرچی آ زیادہ ترند باں، آ زیادہ انتو کہ مردم بے صبری کن۔ چہ اچانک مثلاً پورے مال بروتے، اچانک یک بلاہیں سختیں ترندیں مصیبتے بیتے، ایشی چہ باز بے صبری، اللہ ایشی پناہ بدے۔ وجميع سخطك، اے اللہ وتی درستیں ناراضگی، ہرچی کہ ناراضگی ہے اللہ، من پناہ لوٹاں چہ تو، تو چما ناراض مبی، تو چما راضیگ ببی۔ شو مقابلہ ہمیشہ۔ چو تو چما راضیگ ببی، یعنی ناراضگی چہ پناہ لوٹاں۔ اللہ ناراضگی ہمشی اللہ معصیت، یعنی گناہ چہ پناہ لوٹی۔ تو اے حدیث تہا دین ءِ گوں دنیا ءِ، آخرت ءِ گوں دنیا ءِ بلاہیں، یعنی دعا ءِ، آئی واسطہ پناہ لوٹگ بیگا ایں، یعنی دین ءُ دنیا ءِ مصائب و مصیبتاں اور آہانی شری ادا لوٹگ بیگا ایں۔ تو اے دعا ءَ کئے لوٹگا ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم، ہما کہ سید الانبیاء والمرسلین ایں۔ تو ما باید ایں کہ زیادہ زیادہ اے دعا بلوٹیں اللہ کرا۔ پرچی کہ دو اللہ نیمگایاں اور اللہ دیوک اور اللہ وقتی فیصلہ بکا، آئی کس داشت ہم نہ کن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔